آهي هن ڳوٺ جو. خانو تو سٺو ناهي ڪيو. مٺل اسان کان بچي ڪونه سگهي ها. مون هن کي هڪ موقعو ڏنو سڌرڻ جو ۽ تو پويان وڃي وار ڪيس. منهنجي زبان تي ڀروسو ڪر آچر، ڀروسو ڪر. مون مٺل خان کي ناهي ماريو. مون مٿان اجايا الزام پيو هڻين. جي مان مٺل خان کي ماريان ته توسان سڌي ڳالهه ڪيان. هونء به مٺل خان اسان جو دشمن هيو، سڄڻ نه. جي هن کي ماريان ته توکان ڳالهه ڪونه لڪايان ها. دشمن هيو، ان ڪري تون هن کي معاف ڪري نه سگهين. اعتبار ڪر آچر، اعتبار ڪر. خانو مري سگهي ٿو، پر زبان جو ڪوڙو ڪڏهن به نٿو ٿي سگهي. تون زبان جو ڪوڙو ناهين، انهيء ڪري ئي ته مون کي پڪ آ ته مٺل خان کي تو ماريو آ. موسيٰ خان کي ڏنل زبان مطابق تو سوچيو ته اهڙو موقعو وري هٿ نه ايندو. بس آچر بس. خانو گدڙ ناهي جو شينهن جي ماري ۾ اکيون وجهي ويهي رهي. خانو اڪيلي سر اهڙو شڪار ڪرڻ ڄاڻيندو آ چر ڄاڻيندو آ. اڪيلي سر وڃي شڪار ڪرين ها ته مون کي ڏک نه ٿئي ها، پر تو منهنجي زبان جو ڀرم نه رکيو. پويان وڃي مٺل جو ڪم تمام ڪيئي. آخر ڇو؟ ڪٿي تو مٺل جي سر جا پئسا ته ناهن ورتا؟ آچر پئسن کي خانو ٿڪي به ڪونه. مٺل خان کي مان پئسن عيوض نه ماريان ها. جي ماريان ها نه ته مير جي پلاد ۾ ماريان ها. مون کي به ڏک آهي. ڏک آهي ته مان مٺل خان کي ڇو نه ماريو. مٺل کي تو به نه ماريو. مون به نه ماريو. پوء اهو ٽيون دشمن ڪهڙو آ، جيڪو وار ڪري ويو ۽ اسان کي خبر ئي نه پئي؟ ٽيون دشمن اٿس موسيٰ خان ۽ ان مٺل خان مٿان ڪهڙو هٿيار استعمال.